السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ومغفرة. وعليكم السلام ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم ببركات بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. في شان حبيبه ومحبوبه ومعشوقه ومطلوبه آمرا ومخبرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله على سيدنا محمد وعليه وصحبه وسلم. صلى الله على سيدنا محمد وعليه وصحبه اللهم صل على سيدنا محمد نبينا شفيعنا مولانا محمد. عيد ميلاد النبي ہے دل بڑا مسرور ہے. یہی عید دیوانہ کی تو بہار ربیع النور ہے. اللہم صلی علی سیدنا محمد نبینا شفیعنا مولانا محمد. اس طرف جو نور ہے تو اسی طرح بھی نور ہے. ذرہ ذرہ سب جہاں کا نور سے معمور ہے. اللہم صلی علی سیدنا محمد نبینا شفیعنا مولانا محمد. آمنا تجھ کو مبارک شاہ کی میلاد ہو. تیری انگن نور بن کے گھر کا گھر سب نور ہے. اللہم صلی علی سیدنا محمد نبینا شفیعنا مولانا محمد. درود پڑھو درود پڑھو اے عاشق নিরালা. নবীর প্রেমে পড়লে তোর গুনাহ যাবে জড়িয়া. আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মুহাম্মাদ নাবিয়ানা শাফিয়ানা মাওলানা মুহাম্মদ. আমার দয়াল
ও তাআলা ওই নবীকে মাটি বললে ওই নবীকে না মানিলে সে বেঈমানের নিশানা